سجن ري جهوٺ مت بولو خدا ڪي پاس جانا هي. سجن ري جهوٺ مت بولو خدا ڪي پاس جانا هي. نه هاٿي هي نه گهوڙا هي وهين پيدل هي جانا هي. سجن ري جهوٺ مت بولو. پکي ڪاڏي ٿو وڃين هيڏي ته آ. ڇو پريشان آن؟ نه پڇ يار ڏاڍو پريشان آن. هي ڪپڙا ڏسين ٿو عيد سڀاڻي هاڻي ڪو درزي نٿو وٺي ڪپڙا ڪنهن کان سبرايان ڪپڙا. ڪپڙا به پائيندا آهيو ڇا؟ مگي هي ڇا آهي؟ هي ته سوٽ بشيٽ آ نه. عيد تي سلوار قميص به پائيندو آهيان. اڇا. ها. اهو آهي نه پاڻ وارو سهراب. سهراب هي؟ ها ارجنٽ ۾ توکي ڪپڙا ٺاهي ڏيندو. گهر الاء ڪٿون اٿس. هي گهر ٻه گهر ڇڏي ٽيون گهر هن جو آ. ها يار منهنجي پريشاني تو ختم ڪري ڇڏي. وڏي مهرباني تنهنجي. هتي ڪيئن ويٺو آهين؟ ها هتي ويٺو هوم بس هي هوا ۾ ويٺو هوم. ها هوا کائيندو آهين؟ ٻيو ته ڪجهه نه کائيندو آهين نه؟ سائين ٻاهر اچو سائين. السلام عليڪم. وعليڪم السلام سائين ڇا حال آ؟ سائين ڪهڙا حال آهن؟ خير مزي ۾ ٻاهر ئي. صفا سائين توهان ٻڌايو سهراب جو گهر آ نه هي؟ سائين توهان ڪير؟ سائين مان ماڻهو آ. لڳو ته ڪانه ٿا. سائين ماڻهو نٿو لڳان پکي پکي آ. ائين چئو نه يار پکي آ. سهراب کي سڏ ڪجو. حاضر سائين سڏ ٿو ڪيان. سڏ ڪيوس مهرباني. ها وا. سائين السلام عليڪم. وعليڪم السلام وعليڪم السلام. ڪهڙا حال آهن سائين خوش آهيو؟ خير خير ٺيڪ ٺاڪ. مونکي خبر آهي توهان ڏاڍا مصروف هوندا ۽ ڏاڍا بزي هوندا. يار مونکي ٽائيم ناهي بس تون بس آيو آهين مونکي ٻڌايو ڇو ڪيو سائين ائين نه ڪر آيو اٿئي فين ملڻ آيو اٿئي بس جلدي فوٽو ووٽو ڪڍرائي جلدي ڪر وڃ. نه سائين فين نه آهيان. بابا مون وٽ ٽائيم ناهي يار. ڪسٽمر آ هيٺ وڳو هاڻي سڀاڻي مون کي معنيٰ. بابا وڳو مان ڇا ڪندم يار منهنجي لاء روز گفٽ کڻي ٿا اچن ماڻهو مان نه ٺاراهڻ جو ٽائيم به ناهي مون کي سبرائڻ جو. گفٽ ناهي سائين. وڳي جو خير آ تون کڻي وڃ بس خير آ ڪا ڳالهه ئي ناهي فوٽو ووٽو ڪڍرائي تون پنهنجو سيلفي ڪڍرائي بس ٺيڪ آ. سهراب سائين. بابا مان ئي آهيان سهراب. پوء هي وڳو کڻي آيو دٻو سلائي ڪجو. وڳو مون کي نه کپي ٽي وڳا مان ورتا آهن عيد جا يار مون کي نه کپي. ٽي کيسا هڻجوس هڪڙو هي ڪلهي کان هڻجوس نئون فيشن آيو آ ٻه کيسا هتي هڻجوس ڏسو سلائي دٻي هجي. توهان کي مان سلائي پوري ڏيندم، ڪير به درزي نٿو وٺي، مهرباني ڪيو. هي پهلاج به ٻڌايو توهان جي نالي مون کي، پهلاج ويندو آهي هتي ته سهراب ڪپڙا سبندو آهي، ان ڪري توهان جي آيو آهيان، فين نه آيو مان. دماغ خراب اٿئي، چريو ٿيو آهين ڇا ٿيو اٿئي؟ توهان نه آهيو؟ اڙي بابا مان سهراب سومرو آهيان، مان ڪو درزڪو ڪم ڪندو آهيان يا توکي کيسا هڻي ڏيان ڪپڙا سلائي ڪري؟ اهو نالو ٻڌائين، سهراب ٻڌائين نه. يار توکان غلط فهمي ٿي وئي آهي ڀاء. مان ڪپڙا نه سبندو آهيان، مان ڪپڙا ڦاڙيندو آهيان اصل ۾. رمضان مان سدائين سوائي ڏيان ڊبل ڏيان نه هل اهو ڊبل ڏيندومانو ڪارڊ ٺاهي ڏجو ۽ ٻڌو. سمجهڻ جي ڪوشش ڪر سمجهين ڇو نٿو تون تون سمجهين ڇو نٿو مان درزي ناهيان منهنجا ڀاء مان مصروف ماڻهو آهيان آرٽسٽ آهيان مان درزي ناهيان يار اهو ٻيو اٿئي سهراب جوکيو اٿئي اهو. تون ناهين درزي؟ نه سڀ ماڻهو مون ڏي ڪپڙا کڻي ايندا آهن عيد جي ٽيم ۾ يار. يار هن ٻڌايو سهراب سبندو آهي مان ان ڪري آيو آهيان سڀاڻي عيد. ڪنهن جي چوڻ تي لڳين تون؟ هي پهلاج پهلاج سامهون ويهندو آهي. پهلاج گرنٿي جيڪو جيڪو هر ڀل کلندو رهندو آهي. اري بابا اهو چريو آهي يار تون ان جي چوڻ تي لڳو آهين. توهان سبندا آهيو ته سائين مهرباني ڪيو ڏسو. سهراب جوکي جي لاء هن توکي چيو هوندو. مان سهراب سومرو آهيان. سمجهڻ جي ڪوشش ڪر. سمجهين ڇو نٿو؟ توهان ناهيو سبندا پڪ؟ مان نه سبندو آهيان مان پاڻ پنهنجا ڪپڙا ٻين کان سبرائيندو آهيان. ڇو نٿو سمجهين تون؟ سمجهان ٿو سمجهان ٿو وري به سوچي ويٺو سبندا ناهيو. مان سوچي ڇا وٺان مان پارٽ ٽائيم اهو ڪم ڪندو آهيان جا سمجهين ڇو نٿو تون؟ وڃ سهراب جوکي جي دڪان تي وڃ هوڏي. ڪٿي آهي سائين اهو؟ بابا هوڏي سامهون دڪان تي ميران ٽائون ۾ هن جو. اڇا ها هوڏي وڃ. وڃان ٿو. ڇو آيو آهين هوڏي تون؟ ڇو آيو آهين؟ پهلاج کي ته مان ڏسي. پهلاج توکي مارايو آهي وڃ تون سهراب جوکي جي دڪان تي وڃ. وڃ. چئي وڃان ٿو. وڃان ٿو. وڃ. ڏسو وري به ڊبل سلائي متان ڪري وڃو. مان نه ڪندو هاڻي ڊبل سلائي وڃ. دماغ خراب ڪري ڇڏيو اٿن لعنتي. ڪپڙا سبي ڏي ڪپڙا سبي ڏي اسان پاڻ ٻين کان ڪپڙا سبرايون. اري هيڏي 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 پهلاج گرنٿي. ڳالهه ٻڌ تون هن کي ڪهڙو ڏس ڏنو اٿئي ڪپڙا سبندو اٿئي سهراب کلندو رهندو آهي سدائين بس پري کان به کلندو آهي ڪڙڪتاڻيون ڪيائين ته نيٽ ورڪ پڪڙيندو آهي. ڪهڙو ماڻهو آهي يار تون هن کي مون ڏي موڪلي ڇڏ ته ڪپڙا سبندو آهي تو وري کلندو وتي هربرو کلندو تو ها کلڻ خوراڪ آ ڪهڙا ڪهڙا ماڻهو ٿا ملن مون کي يار کلڻ خوراڪ آ هربرو عيد مبارڪ هجي عيد مبارڪ. عيد آئي ڪاٿي اڃا؟ ايڊوانس ۾. ايڊوانس ۾. کلندو رهو ائين کلندو رهو ائين کلندو کلندو هليو وڃ. ڪهڙا ڪهڙا ماڻهو آهن يار مهانگائي ماڻهن جو دماغ خراب ڪري ڇڏيو بيروزگاري بک بدحالي دماغي توازن وڃائي ڇڏيو آهي ماڻهن.